قرآن شریف کجام کتاب ہے؟ کہ قرآن شریف ہما کتاب ہے کہ ایشرا تمام مخلوقات بادشاہ نازل کو۔ قرآن شریف کجام کتاب ہے؟ قرآن شریف ہما کتاب ہے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سرا نازل بو۔ قرآن شریف کجام کتاب ہے؟ قرآن شریف ہما کتاب ہے کہ ایشرا جبریل امین فرشتہانی سردارا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم سرا آر۔ قرآن شریف کجام کتاب ہے؟ قرآن شریف ہما کتاب ہے کہ لیلۃ القدر شپا نازل بوگا ہے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ ایشی تو یک حرف وانے ترا اللہ رب العزت 10 نیکی دنتے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب وانوک آسمان والانی واسطہ چمکنتے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب طالب علم واسطہ مار و مور دعا کننتے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب وانوک واسطہ سمندر مخلوقات دعا کننتے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب ہما قوم سرا کہ آت، آ قوم فصاحت و بلاغت تہا مشہور مردم اتنت، لیکن وہدے قرآن شریف آت، آ تمام مردمانی فصاحت و بلاغت خاموش بوتن۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب را درس انقلاب گوشا۔ قرآن شریف ہما کتاب ہے کہ وہدے اے کتاب نازل بو تو اشی دہر تمام سیاہی آنا ختم کرتا۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب تہا حضرت آدم علیہ السلام پیدائش ذکر موجود ہے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب تہا حضرت ابراہیم علیہ السلام توحید بیان کنگے قصہ موجود ہے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب تہا حضرت موسیٰ علیہ السلام گوں فرعونی لشکرا مقابلہ موجود ہے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب تہا حضرت عیسیٰ علیہ السلام بغیر قصہ اللہ پاکا آوا پیدا کنگ اے کتاب تہا موجود ہے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب را اللہ رب العزت تا تمام انسانیت واسطہ نازل کرتا۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اللہ رب العزت تا اے کتاب را تورات، زبور، انجیل بادشاہ جوڑ کو اور نازل فرمائے۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اللہ رب العزت تا قرآن شریف را انسانیت واسطہ آسان کو۔ قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب را حافظ القرآن وتی سینہ تہا محفوظ کنا۔ اور قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب را منی و تئی حافظ القرآن مرچی منا و ترا ادا تراویح سرا ختم کو پیش داشت کہ اللہ وتی کتاب را انسانیت واسطہ چنچو آسان کرتا۔ سبحان اللہ، توار نے۔ ما عرض کنگا ہوں، قرآن شریف ہما کتاب ہے کہ اے کتاب ہے یک حرف تو بوانے، اللہ رب العزت ترا 10 نیکی دنتے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرمائے، من قرأ حرفا من کتاب اللہ فلہ الحسنہ والحسنۃ بعشر امثالہ، لا اقول الف لام میم حرف، بل الف حرف ولام حرف ومیم حرف۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائے، قرآن شریف ہما کتاب ہے، چی کتابا تو یک حرف وانے، اللہ رب العزت ترا یک نیکی دنتے، پدا ہمی یکی نیکی را خالق کائنات 10 گنا بڑھائی نیتے، الف ترا جدا 10 نیکی رسیتے، اور لام ترا جدا 10 نیکی رسیتے، میم ترا جدا 10 نیکی رسی۔ یعنی قرآن شریف ہے تو یک یک حرف وانا کنے، اللہ رب العزت ترا نیکی بیان کرتے۔ قرآن شریف ہما کتاب۔